هذا اخونا من محافظة الكوت، من سوق الحي. بسم الله والصلاة والسلام على رسول الله. جاي هنا لبغداد يبدل له فلاتر ودهن بإذن الله. إذا ما تعرفوا هذا صاحبه. بسم الله والصلاة والسلام على رسول الله. باكر شوفه على الفيس لو عقب باكر. مو تشوف نفسك صاير بيك. هذا الكينج صغير. هذا الله عنده زيادة ما شاء الله، طول. لأول مرة نصعد على الرمبة يمنا. ايوه. بدل دين وفلاتر. هذا الفرق. وقف عمودك تنبيه. بسم الله والصلاة. هاي بعد انتهاء العملية من الإفراز، التنظيف والدهن. الدهن يسهل أمره إن شاء الله، ما يخليه يحرقه ولا يتعبه. طيب الجرح بسهولة. هذا هنا دا ينزلوا له الدهن مالته. اصبر اصبر، خلي ايدك جوا راسك يا ابو. قول بسم الله. عملية الإفراز، هذا الخبث بزل مادة، أخونا عنده زيادة. هاي البلاوي كلها بالجسم. اعطيني اياها. بدي اسوي لايك. اعطيني اياها. بسم الله والصلاة والسلام. تنبيت اخوي؟ بغداد؟ ها؟ حي الفرات. من بغداد. طبعا المحافظات. بسم الله والصلاة والسلام على رسول الله. اللهم صل على محمد وعلى آله. مال اخونا ابو الكوت. جيب عمامك. هذا ابو الكوت وهذا ابو بغداد. حي الفرات.